رفقا بمن عنهن قيلا. استوصوا خيرا بالنساء، فقد خلقن بضعفهن وزادهن الله حياء. هن السكينة في المحن، هن المعونة للرجال. جملنا بلباس التقى، زينا بأحب الخصال. السلام عليكم عسولاتي، واش راكم؟ لاباس؟ ان شاء الله تكونوا لاباس وبخير وعافيه وصحة جيدة انتم عائلاتكم وجميع من تحبوا. نبداو routine vlog تاع اليوم على بركة الله وبسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين يا رب العالمين. اليوم بديتكم روتين النشاط، روتين الحيوية، فطور. يا سلام، الناس اللي تحب تصبح على المالح، على الماكلة، على la manja. هيا نبداو اليوم. الزعيم ما يخدمش وحبيت نتهلا فيه، ندير له فطور الله الله بساس والمعنى حنانتي من يدين عنابيه. اي الفطور هذا الناس كل شكون ما تعرفش تقص بطاطا، بطاطاي وجاب البطاطا راني هبلتي على الصباح، الطماطم، الخيار. قلت واش ندير لك فطور تسناني؟ قال لي ها. قلت له ها يا سيدي نبداو على بركة الله. دخلنا للكوزينه وقلت نتهلا فيه بما انه السمانه كاملة يخدم ويتعب وولادي كما يقعدوش ندير لهم وهو ما كانش، ما نتهلا فيه يا اختي حنا، بما انه هو راه يتعب علينا ويخدم علينا وهو اللي قد يجيب لنا ويعمل لنا ويدير لنا، اللهم نتهلاو فيه حتى هو. كما شفتوه حكمت عصرت الشينه هي الاولى، ومن بعديك حطيت الطماطم، خيار، زيتون، جبدته تاني، قطعت كلش. ومن بعديك باش نبداو نزينو التزيين، راني قلت لكم للتزيين لحد شي des fois نكون مدايرت لهم الحساب باش ما نكذبش، و des fois نخليها عربي هكاك بعد دقيقة ديك يبدا يجي بالحاجة، بالحاجة نحط وتجي هذيك الفكرة وحدها، غير تحطي برك راه العين تاكل قبل من الفم. ويا اختي حنا surtout للراجل كيما كيكا نوضي تهلاي فيه، دليه، ديري له، راه العصبية ديكا وكل شيء. des fois يكونوا زوز يحبوا بعضاهم وما يلقاوش النقطة برك باه يتلاقاو، surtout اللي يعرفوا بعضهم قبل الزواج، ومن ورا الزواج تقول لك هو تبدل وما ولاش كيما قبل وما ولاش. لا، اكي انت كنتي قبل زي وهو كان قبل زي. راه شوفي فترة الإنسان يعرفوا بعضهم، نحكي عن الناس اللي يعرفوا بعضهم قبل من الزواج، وفترة الخطوبة وفترة الفاتحة وفترة تحضير الزواج ومن وراء الزواج، راه حاجة كل فترة حتعيشها زي أخرى خلا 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 خلا. لذلك راه العام الاول والعام الثاني بالك بالعوام بالعوام بالعوام، على قد ما تحكي معاها وعلى قد ما الراجل يسيب لك حاجة هاك يعطيك، كيما نقولوا حنا اللعز، يعطيك حاجة باش توصلي له ليه هو. انا المرة الاولى كنت حتى انا بتشنف ونشنف وندير malgré كنت سكوتيه ما نهضرش، بصح نشنف ياسر، ولدرك مازلت نشنف ومازلت ندلل بعد 20 سنة يا اختي حنا، بصح مازلت نحب ديك الدليل، بصح هكا وليت قواده قواده غير كون حاليا برك. هذه من الاخر خلاص تقودي تدي حقك، ما تقوديش ما عندكش حتى تدي. بالي النساء ياسر مش حيعجبهم الهضرة دي، بصح هذا هو الطبيعة وهذه الحياة، وحب من حب وكره من كره. قوتي راكي توصلي، ما قوتيش وجبتها قوة ما عندك وين توصلي، غير اقعدي يا يما العزيزة لتم وقاري، حاجة واحدة اخرى راح توصل وبرك. من الاخر هذه هي سنة الحياة. لهنا وجدت كلش، ولهنا قاعد نفركت على الخبز le pain complet. هو قال لي جبت الصباح كي دا ناصر قال لي جبت le pain complet، وانا في مخي ما كانوش ما لقيتوش، وهي sachet كانت من ورايا. معليش يا سيدي، وجدنا كلش بالساس والمعنى وفرحتو باش هكا حتى انا نفرح وندي واش نحب انا. بصح والله والله هيا اخدمي بنيتك، ديري النية. انا كاين حوايج نديرهم من قلبي، من قلبي، ونلقى النتيجة تاعهم تاع الصح. هادي مش النهار هذاك، النهار هذاك قعدت فيه ارتاح وكل شيء، لانه الصيف كان تعب طول، يعني هذا هو الوقت، وزيد مازال هذه هي الوقت الخدمة وكل شيء. ساعة ساعة. كي يدي repos يحب ما يخرج، يحب يعقبه في النهار وراقد وكل شيء، هاو ناض ورقد وناض ورقد وهي ماشية. الغدوة تكسر له زعيم التليفون ورحت معاه به يشري هو التليفون اللي هو، لكن انني قاعد نشوف انا الايفون 14 ملي خرج راني ما رحتش وشفته، باش ما نكذبش كان نشوف غير في les publicités والناس وفي الانستغرام والتيك توك ومقلبين الدنيا، انا مستهوانيش لحد الان. نشوف فيه الايفون 14 الايفون 12 راهم كيف بعضهم، peut-être كاينه les options خرجوا راهم صح في حوايج qualité لا يعلى عليها الايفون، بصح انا autant que ما زادوش الكاميرا الرابعة والخامسة مازال ما يستهوانيش الايفون، مازال مازال مازال. انا من عشاق التليفونات مش الايفون، من عشاق التليفونات الكبار، نحب كي نهز تليفوني يدرق لي وجهي، مازال ما استهوانيش، ما عم وعلاه والله. كل تحبي تهزيها أنا اللي هو قلت له هزو وكيفاه يمشي الايفون وما يديكمش 1500 اورو، الايفون راه يمشي ب les gigas تيعو على قد كيما حنا نصوروا، لازم لك les gigas pardon لازم يكونوا عاليين، مش كيما واحد بكا ويصور غير عايلته وكل شيء. راه ما تنجمي تشري carte mémoire، ما تنجمي حتى شيء، راكي قادرة تشري غير la mémoire. لما كدبنيش ربي مازلت متاكدة منها، كيما انا مدايره abonnement مع ابل في الايفون تاعي دا مدايره كي تفضلي la mémoire تولي pleine نزيد نشري، ندير abonnement كل شهر باش يزيدوني 100 جيجا كل شهر، حاجة كيما هكا. ما نعرف كان شرحت مليح، يا ربي يا ربي، parce que العطرة مش بحدايا باش نزيد نسقسي. هيا سيدي، هو ما يحبش الايفون الزعيم، ما يحبوش ما يحبوش، قال لي ما نعرفلوش وكلش، هو مالف بالسامسونج، حتى انا بكري كنت سامسونج من عشاق سامسونج وهو يموت على سامسونج. إيبا شرا سامسونج الاخر خلاه بالصحة ولهنا، وراه يخدع عليهم ويتعب عليهم، راه des fois ما يروحش بالسمانه كاملة مسكين، ويستاهل يستاهل يستاهل. ربي يحفظه ان شاء الله لينا، وربي يخليه وربي يعطيه صحته ويطول في عمره. شرا التليفون وهذا بشرية والله بسيفكم ما تكسرلوش تليفونه، خلاه خلاه خلاه، وكان ملزوز انه يشري تليفون ما يشريهش، خلاه بالصحة ولهنا. وكيكا مسكين كي شاف parce que ال qualité d'image تاعو كي صور باها راهي top top top. قال لي واش تحبي تديه؟ قلت له لا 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 عندي تاعي بركة معليش، عبلي به ما يبخلنيش لهنا، لاني عقبنا خرجنا الصباح وعقبنا journée كاملة مع بعضنا، وراه كساني كيما هو شي التليفون كساني. ساعة نقول نشارك معاكم، ما فهمتش وعلاه انا كي نشري حاجة ليا انا ما نشاركهاش معاكم، وكي نشري لولادي ديما نشاركهم، ما فهمتش. اي مكتوب الدنيا دي. عدينا بما اني نهار كامل معاه عييت عييت تاع الصح لهنا، عقبنا la journée مع بعضنا، عدينا شرينا العشاء ما تغديناش، شتو من الفطور هذاك تاع الصباح من تميتك ما تغدينا ما حدشي، شريناش اللي كتب ربي وديناه للدراري معانا للدار وكل شيء، تعشى وليداتنا وتعشينا كل ما بعضنا الحمد لله يا رب العالمين. حاجة سخونة، قال لي كنا قادرين نروحو ناكلو كلش، وقال لي لا خلي ناكلو مع الدراري خير وصحة مليحة، كلينا مع وليداتنا ساعة نديرو نهار كما بعضنا وحدنا مش هديمه. ما انني une maman poule ياسر ياسر، كي ناكل حاجة لازم ندي لولادي، نحس بتانيب الضمير كي ناكل حاجة ولادي مش هم معايا، هي صنعه مش ملاحة بصح الله غالب. ربي يقوينا ويقويكم يا رب العالمين. ان شاء الله كنت خفيف عليكم. الناس اللي انضموا معنا نقول لهم مرحبا بكم، نورتوني وشرفتوني، وشكرا على تعليقاتكم، شكرا على حبكم. نتلاقوا في فيديو جاي ان شاء الله. كنت خفيفة عليكم ظريفة يا رب العالمين، نحبكم ياسر. في فيديو القادم يا ربي، bye. رفقا بمن عنهن قيلا، استوصوا خيرا بالنساء، فقد خلقن بضعفهن وزادهن الله حياء. هن السكينة في المحن، هن المعونة للرجال.